السلام علیکم میرے پیارے بھیݨ بھرا، میں امید کریندی ہاں تساں وی ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہاں۔ جتھاں رہو خوش تے آباد رہو۔ جیڑھے مشکل اچ ہن، اللہ سئیں انہاں دی مصیبت دور کرے، جنہاں دے گھر اچ ݙکھ ہے، پریشانی ہن، انہاں دی پریشانی اللہ سئیں، ݙکھ تکلیف اللہ سئیں انہاں دی دور کرے۔ ٻہوں دعا کریندی ہاں۔ انہاں دی ہک ویلے دی، ہک ویلے دی کائنی، اللہ سئیں انہاں کوں ݙیوے، انہاں دے ٻچیاں دی وی خیر ہووے۔ اڄ اساں پکیندیاں پیاں رڑاں پائے ہن، رڑاں وی، آلو وی، اوہ پکیندیاں پیاں۔ میݙی دھی ذری او سبزی کٹیندی پئی ہے، آلو تے بصل۔ جیڑھے جیڑھے ساݙے بھیݨ بھرا ویڈیو ݙیہدے نے، ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو، ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو۔ اڄ کر۔ لکڑی چا والی آسیا۔ اکلے کنا حسن۔ اکلے ہیں۔ کیا پتہ ہی ہے میں رکھیا نہیں۔ اکلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میری بھیݨ سبزی کٹیندی پئی ہے، تکبیرات خوشی۔ اے پاپا، ممی۔ کوئی نہ، چل آ ہݨ۔ اݙوں لکڑی چا آ پئیاں، اݙوں ٻاہر کوٹھی اچ۔ لکڑی چا آ ہݨے آ۔ اور ݙے چالی میں کوں لکڑی چا آ ݙے، لکڑی دیاں۔ او کپڑا پا ونڈو چاتی ٻاہر لڳا، پچھے لڳدی ہے۔ ماشاءاللہ، اس ویلے میں روٹی پکائی ہمی، تھوڑے جئے مٹر ودے ہن، رڑاں وی۔ میں اکال کھڑائے ہمی ݙاڈھم دے تھیندن۔ ہاں، ابلائے تاں میں ݙاڈھم دے تھیندن۔ بویا لڳا آیا ہووے، لوݨ، مرچاں۔ اے بھاڄی چرہاری تھیندی ہے ݙاڈھم دے۔ اے میں پیندی پئی ہاں بصل تے بس۔ ہاں، بھلے ہݨے آ پتر، ہݨے آ، دیر تھئی کھڑی اڳے۔ جی بھیݨ بھراؤ، تساں ہݨ ݙٹھا نہ ہوسو، میݙے گھر والا ست پاری ڳلیاں دے وچ کھڑا رہندا ہے، ایویں پیراں دے بھار، بھاویں 4 گھنٹے کیوں نہ تھی ونڄن، چھوہریں جتھاں ویسن، ایویں کھڑا رہسی۔ میکوں ایہا گھر والے دی پریشانی کھادی ویندی ہے۔ اڄ ایہا گھر والا صحیح ہو ڳیا تاں میکوں ایہو نہ کرݨا پووے ہا۔ ایہدی ہر ویلے پریشانی تے میرے جکا سر درد رہ ویندا ہے۔ اݙوں گھر the tension, اݙوں گھر والے دی، تے ایویں کھڑا رہیا۔ اݙے ڳئی ہم اڄ کوئی کم ڳولا، کم لدھا نہیں۔ مکئی تے 2 ایکڑ لائے سے، اݙوں میکوں ݙتے نے ذالیں آسے 15 ذالیں۔ ساکوں 250 آئے۔ ٻئے پلنڈر تے لڳدے ودن چوتے۔ او ایویں ونڄن کھیلاں نکتے آیاں تے وچ او ول سکی، ایویں وچ کھیلاں دے وچ ایویں کڈھیندے پئے۔ ول پاݨی لایا نے ول او تھی آنے مکئی دا سودا۔ ہݨ اے کم بڑا ودے، کوئی نویں مشین نکلی ہے۔ ساݙے ٹائم والا حالات صحیح ہن کانا۔ تے وی اڳے چوپے لینا تے کوئی 4 آنے آ وینے آ۔ تھوم وی کٹ تائیاں، گل دا وچینا۔ ہر محنت پورھیا کر تے تک وچینیاں کرینیاں۔ ہݨ کݨک وی وڈھیسوں۔ اور کتنا تے پاری تساں پیو دے پچھوں کھڑیاں رہندے، تک پیو دا احساس کائے نہیں۔ میری تک احساس کائے نہیں، پیو ست پاری کھڑا رہندا ہے۔ تساں ٻیٹھیاں رہسو انہاں ٻیاں دے گھر۔ چھوہریں رلے کھیݙسو تے پیو دی حالت ݙٹھی وے۔ ذری تساں وݙیاں وݙیاں وی سیاݨیاں بݨیا کرو۔ پیو کوں گھر گھن تے ٻلہایا چا، لوک ڳالھیں کریندے۔ اگر دھیاں کھڑن تے پیو بیمار ہے تے ڳلیاں اچ کھڑے۔ اے میکوں تہاݙی ٹینشن کھادی ویندی ہے، تہاݙے پیو دی وی۔ ماشاءاللہ، اے ہݨ آلو بھڄے کھڑن، تھوڑی دیر براؤن تھی ویسن۔ اے میں ادرک سٹیندی پئی ہاں، ساوی ادرک۔ ایہو بھڄسی تے اے میں ول رڑاں سٹ ݙیساں۔ تے اے مرچاں، لوݨ، اے ول تھوڑی دیر بعد تے تیار تھی ویسی۔ ہݨ تاں ایویں ڳلے کھڑے ہوسن، تے تھوڑے جیہا کچا۔ ہݨ اے سٹو وچ۔ اساں سادے طریقے نال تاں بݨا تے ݙکھینے، ادھا وسول ہئی، تھوم، دھاݨیاں، اساں ایہو کجھ سٹیندے، ہلادر وی کائے نی۔ ایویں وی ݙاڈھا ہوندا تھی پوندے، مثال ہووݨ کوئی ضروری ہے نہ ہووݨ تاں۔ اڄ اے رواں پائے ہن، اچھا کھانا ہی پکاواں تے میں رواں پکاواں تاں۔ ساویاں سبزیاں دا تھیاں نا، دکاناں تے ہن کھانا۔ پتر تلے بھا ݙے۔ اگر ایہو آ ویسی ہݨ، تے ول ذری میں پاݨی ݙیساں، تھوڑی تھوڑی لاس کریساں، کیونکہ پوری تھی ونڄے۔ ماشاءاللہ، سالن تیار تھی ڳئے۔ اے میں دھاݨیاں دھو تے سٹیندی پئی آں۔ پتر توا چا وا۔ اساں دیہات لوک ایویں پتلی پکا تے کھانے آں تے ݙاڈھا دی تھیندی ہے۔ چاولاں چ رواں سٹو، بھاویں بھونویں پکا تے کھاؤ۔ ول میݙا ٻال تھئے ٹٻر، ول پوری نہیں تھیندی۔ ول جیڑھی بھاڄی پکاواں ایویں لال سالی بݨا تے کھانے آں اساں۔ جیڑھا کجھ بھیݨ بھرا تہاکوں اساں بݨا تے ݙکھینے آں، دکھ تکلیف تہاکوں ݙسی۔ گھر والا میݙا کھڑا ہے، تہاکوں اے جیڑھا کجھ میں گھر دے حالات ݙسینی آں۔ میں کوڑ کائنی مریندی، جیڑھی ڳالھ ہے سدھی کریندی آں۔ اللہ سائیں میرے جیڑھے تساں بھیݨ بھرا دے گھر والے واسطے دعا منگو، ٹھیک تھی ونڄے۔ پتہ کتنا صحیح ہے، سویلے اٹھدی آں، نماز پڑھدی آں، قرآن مجید میں پڑھدی آئی آں۔ ماسی دی ایہا ڳالھ ہے، جیݙے ٻال ڳئے، ٻالاں دے پچھوں ڳیا، میکوں کائنی ڄاݨدا، بھاویں کلھی ستی پئی آں تاں میکوں ول تے کانا ݙیکھسی، چھوہریں کوں ڄاݨدے، چھوہر کوں ڄاݨدے۔ میں ٻالاں دے پچھوں ٻیٹھی آں، میکوں پیو ماء گھنݨ آئے، آکھے پتر ڄل توں ایویں زندگی گزریسیں۔ میں آکھیا پتر ابا، میں اپݨے ٻالاں دے پچھوں جیندی ٻیٹھی آں، ٻال سٹ ونڄاں۔ ٻال کن ویسن، ٻال تاں میݙے رل ویسن۔ میں ٻالاں دے پچھوں ݙیکھ تے جیندی ٻیٹھی آں، جیڑھا کجھ آں ݙکھی بکھی، جیڑھا کجھ گزارا کریندی پئی آں، کما تے کھویندی ودی آں، چھوہریں دے پچھوں۔ اڄ چھوڑ ونڄاں تاں کوئی کہیں دا کائے نہیں۔ ایں ڳالھوں جیڑھا کجھ تہاکوں دکھ تکلیف ول ول ݙسینی آں۔ اے میݙے گھر دی پریشانی ہے۔ ہک لاپی تھیوم کن کن ونڄم، گھر دے صابݨ گھناں، گھیو گھناں۔ جیڑھا کجھ اللہ دا شکر ہے، کماندے پئے ہیں، کھاندے پئے ہیں۔ اللہ سئیں گھر والے کوں صحیح چا کرے۔ اللہ سئیں کہیں دا جھکا محتاج نہ کرے، اپݨے گھر بس ݙیوے، حق حلال تے ݙیوے اللہ سئیں۔ چلو کہیں جیڑھے بھیݨ بھرا ہے، میکوں کہیں ویلے اٹا ݙے ݙتو نے، وستی والے نال ٻیٹھے ہن۔ تے کݙاں جیڑھے ویڈیو جیڑھے ݙیہدن، میݙی اہل ترسی کریندن، اللہ بھاویں انہاں کوں ڈھیر ݙیوے، او وی چلو میکوں راشن ݙے ݙیندن تھولا ٻہتا۔ کجھ گھر دا گزارا تھی ویندا ہے، کوئی کوڑ تاں نہیں مریندا، جیڑھی ڳالھ ہے ہر کوئی سدھی ڳالھ کریندا ہے۔ ایہا پریشانی ہے، ایہو گھر والا صحیح ہووے ہا تاں میکوں کما تے ݙیوے ہا۔ آپوں جان لکڑی چوݨاں، کلھی ودی آں تھئی، میکوں ڄاݨدا نہیں، کلھی پئی رہ ڳئی ہوں۔ اے کوئی میݙی زندگی ہے؟ جیندے گھر والے نا زندگی انہاں نے، میݙے جھکی پریشانی ہے، میݙے جھکی ݙکھاں دی میں بھری ودی ہاں۔ جیڑھا گھر والا نہ ڄاݨے نا، میکوں جھکا ݙکھ آندا، کیا کراں میں؟ کلھی زندگی گزریندی پئی ہاں۔ میݙا گھر والا وی ہے تاں جوان مان، ٻڈھڑا کائے نہیں۔ کیا کراں ول؟ اللہ دا شکر ہے، جیڑھی تہاکوں دکھ تکلیف میں ݙسی نہیں۔ میں ہݨ روٹی پکیندی پئی ہاں، سالن تیار تھی ڳئے، ٻالاں کوں کھویساں روٹی۔ توں ڄل اوڑی کھٹ تے ڄل بھائی، تیرے واسطے چاتی جاندی ہے۔ ہݨ آہدیاں کوئی ݙینہہ نکل آون، لکڑی ویساں اڳ دے ول۔ ٻاہر توں ایݙو ایݙو پکی تے مار آساں۔ پتر ہے تاں پتر وی ماء دے نیڑے نہیں کھڑدا، ماء کوں اڳوں پچھوں کم کرواواں۔ جو پتر دا وی سہارا ہوندے، ایہ دھیاں دھیاں دا سہارا ہے۔ اللہ بھاویں پتر دی وی لمبی زندگی ہووے، کݙاں او وی کم سکھ ویسی، پتہ سکھدے تاں کیا کریندے۔ پا ݙے۔ ماشاءاللہ، سالن ٹھیک ہے۔ بھائی بھاڄی نہ گھنڑی۔ لا لا تے کھانا۔ ہاں، اے روٹی۔ بسم اللہ۔ اے اوکوں پا ݙے۔ چھبی۔ ݙو روٹیاں کھاتے ݙے۔ میرے پاس ݙو پیڑے راہندے پئے، توں اپݨی پا گھن۔ ماشاءاللہ، اڄ ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں روحانی ساݙی ویڈیو کوں پوری ݙٹھی کرو، تمام دی دکھ تکلیف یکا گھر تے ݙکھیندی ہے۔ جیڑھے جیڑھے تساں ساݙے بھیݨ بھرا ویڈیو ݙیہدے وے نا، ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو، ساݙی ویڈیو کوں سپورٹ تے لائک کیتا کرو۔ ساݙی ویڈیو ٻہوں ضرورت ہے لائک، سپورٹ تے لائک the.